نی ڄایا کائنی۔ ایندا بݨ کے امام خبر، ہر خبر ݙیوݨ والا نبی نی بݨدا۔ تلک من انباء الغیب نوحیہ الیک۔ ٻئی آیت کمزے نوحیہا الیک۔ جنہاں خبریں ݙیوݨ نال توں نبی بݨیں، اے غیب دیاں خبراں ہن۔ بھڄواوݨ والا میں ہاں، پڄاوݨ والا توں ہیں۔ میری بݨائے اچ مثال کائنی، تیری بݨاوݨ اچ مثال کائنی۔ سبحان اللہ۔ بس اے لفظ جیویں لڳے ادل بدل کرو، پر یا دا لفظ جیڑھا سوا حاضر ناظر، کبریا دے، اے واسطے چلو بین العابدین دا لحاظ وی کیتا، قسمت والے کوں تے لحاظ دا قدر دے، تے کم از کم اپݨے پیو دا لحاظ کر۔ استاد کیوں ہے؟ تے حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ تمام بزرگان دیوبند دا مرشد بھی ہے، استاد بھی ہے، سب دی بنیاد انہیں کنوں آباد بھی ہے۔ تے او فرمیندن، اے رسول کبریا فریاد ہے۔ او جیڑھا ترجمہ پچھو، اے رسول تے یا رسول توں فرق ہے۔ تے ول آ کے آکھیندے ہن، العطش یا علی، پیاس ہے، ہک گھٹ پاݨی پلا چھوڑ، اے سارا میدان میرے لیکھے لا۔ فرماوݨا، پترا، تساں یار مناوݨ آیو یا لوک مراوݨ آیو؟ او جیکر پیاس ݙاڈھی ہے، میری زبان چوسو۔ میرے پیر فرید دا رلیا ہویا مخدوم حضرت ولایت شاہ، جیندی تربت انور فضل الدین نابلے دی مقام مزار دے نال ہے، تے بیعت حضرت فرید پاک دی۔ او حضرت پاک تصور دے بعد فرمیندن، آس پیاس دا آب نہ چھوڑوں۔ اور پاݨی نہ پیتے نہ پلائے نہ پلائے، اپݨے صبر دا جام زبان توں چکوائے۔ آس پیاس دا آب نہ چھوڑوں، ریت تتی دی مرہم جوڑوں، چھتری دھپ والی تاݨ راہی کیچ پھروں۔ معلوم ہوندے انہاں دا مقام وکھرا ہے۔ اڳتے ونڄ کر کے کسی کی نشان کھڑے، ہتھ کیوں نہیں ٻدھ کھڑے؟ پتر ڳالھ سݨو، اے چمن کے رہنے والو، یوں گزارا چاہیے، باغباں بھی خوش رہے، راضی رہے صیاد بھی۔ نبی دی شریعت بھی راضی رہے، مولا دی محبت بھی تازی رہے۔ سبحان اللہ۔ اوݙے شریعت وی خوشبہار ہووے، اوݙے محبت وی تارو تار ہووے۔ جتھ سکھڑی محبت ہے، او منجھے نہ۔ او کوئی واسطہ نہیں کر سکدی۔ او جاݨی اوندا کم جاݨے۔ تے جتھاں کجی ہوئی ہے، اوندے نال وی رل نہیں سکدا۔ قربان ونڄاں، شریعت دے پابند ونڄیے توں۔ مقام اچا ہے، ٹھیک ہے۔ کیوں بھائی؟ اڄ سائنس دی ترقی نے دنیا کوں نہ منݨ والیاں ڳالھیں منوا چھوڑیاں۔ لوکاں آکھیا، سائیں، اے چندر تے پہنچݨ دیاں خبراں جیڑھا اے سائنس والے تے ݙیندن، اے مسلماناں ایمان تے کھسیندن۔ کاظمی سئیں کتاب لکھی، قرآن اور آسمان، اور فرمانے، خدا دی قسم، اے جیڑھی سائنس دی ترقی ہے، میرے مصطفیٰ دے ہر کمال دی تصدیق واسطے۔ ہک محمد تے ہر جاندے وے۔ فوٹو دا نظر سکدے تے ہنجوں ڈھا ڳیا۔ تے اللہ دے ٻولے دی اس کا کن نال ٻیٹھے۔ معلوم تھیا کہ ذہن دی ترقی والا اے کرشمے ݙکھا سڳدے۔ جیڑھا رب کنے پڑھ تے آوے، او کیا کمال فرما۔ سبحان اللہ۔ عقل دا سکھاوݨ وکھرا، فضل دے اندر چوہاوݨ وکھرا۔ معلوم تھیندے سرکار دے مقام تے عقل دی رسائی کائنی، مگر جیکر منݨا چاہیں تے ہک وجود لکھیں جہیں دے اتے۔ سبحان اللہ۔ مگر یاد رکھائے، بڑا ترقی کریں، ہر ہک بݨین، اے سی بݨین، کئی قسم دے ہسپتال محفوظ دے کمرے بݨین، سب دانے محفوظ رکھݨ دے بڑے بڑے ذخیرے بݨین۔ لیکن یاد رکھو، جیکر داݨا انہاں دے ہی سائنس دا محفوظ تھیا ہویا، 2 سالیں دے اندر فوج یا کہیں راہ وچ ہل نہیں ڳیا تے بچ ڳئے، اوندی بدبوئی نال دماغ پھٹ ڳئے، نہیں یا کوئی بچ ڳئے۔ کئی 3 سال برداشت۔ جتھاں پن گندگی دے ڈھیر، پاݨی لڳݨ دے نال سب تباہ تھی ڳئے۔ ذہنی سکون ختم ہے، صحت عافیت ختم ہے۔ قربان ونڄو یوسف دے 7 سالے کول۔ سبحان اللہ۔ اوندے نال 7 سال بعد کوئی نہ جو۔ کوئی ہک داݨہ خراب تھئے؟ کوئی ہک داݨہ خراب تھئے یوسف دے کال دے اندر؟ آپ دی حفاظت ہوندے، کوئی ہک داݨہ خراب تھئے؟ کیوں نہیں خراب تھیا؟ کیا وچ رکھیا؟ فریج وچ، اے سی وچ؟ مولا دے جوڑے ہوئے سکے وچ بھوچݨے۔ کھڑیندا ان ہے، بھوچا نہیں کھڑیندے، مگر ان کلہا کر رکھیں، اے حالت ہے۔ بادام کر، بادام کھڑیندے نہیں، کھڑی کھڑیندی ہے۔ ٻاہر رکھے، مہینے دے بعد سسرا نہ لڳا پیا ہووے، تباہی نہ تھئی پئی ہووے۔ اتے جیکر مضبوط کھڑی وچ ہووے، سال سال رکھ، محفوظ ہے، معلوم تھیندے، شریعت رام قدمدار اکھنوں۔ رشتہ گولڑی دے حق تے بیعت کرݨ والا با سمجھو کہ مکمل ہوسے، عشق تے ادب وچ یا کمی ہوسے؟ مکمل ہوسے۔ ثابت سئیں فرماندن، شرع شریف توں ٻاہر ہووے، شرع شریف توں ٻاہر ہووے، مطلوب جیڑھا او رب ڄاݨے تے او ڄاݨے، انہاں دا باطنی سلسلہ ہے، انہاں دا نہیں دکھا۔ لیکن جیڑھا محبوب بݨݨ چاہندے، تے محبوب سبحانی ہے، بے نماز ہے، نماز۔ محبوب سبحانی دا اللہ تہاکوں کݙاہیں کبھی حلیہ ݙٹھے سے، او مبارک چہرے تے ریش انور ہئی یا ظاہری وݙی شے ہے۔ اے وی ادا میرے محمد سائیں دی، میرے محمد سوہݨے دی ہر ادا سوہݨی ہے۔ اپݨے نبی کریم دی ہر ادا سوہݨی ہے، ہر ادا سوہݨی ہے۔ فرمانے، شرع شریف توں ٻاہر ہووے، شیخ سݙاوے کجھ نہیں، خود عالم نہ عامل ہووے، شرع واسطے۔ طبع سلیم خشوع نہ ورتے، چھڑا متھا گھساوݨ کجھ نہیں۔ بزمین کی سجدہ کردم، کہ زمین دا برآمد، کہ مرو خراب کردی، تو بس سجدہ ریائی۔ اللہ کروڑ رحمتاں کرے کہ مسجد مسجدہ ہوا کر کبھی تو زمین سے آنے لگی ندا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز۔ حضرت امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ فرمائن، چار ٹولے ہن میری اڄ دی امت وچ، تے کوہ جنہاں دا ظاہری آراستہ ہے تے باطنی آراستہ ہے۔ آراستہ میں تے کجھ پڑھائی بھل لڳا تے کہیں عالم کوں پچھا ہے، جنہاں دا ظاہری سنگریا ہویا ہے اتے باطنی سنگریا ہویا ہے۔ تے اوہ سنگریا ہوئے جنہاں تے اللہ دا انعام ہے۔ کون انعام والے؟ أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين۔ ظاہر باطن جنہاں دا سنگریا ہے، ایہے لوگ۔ سبحان۔ ایہے ہن جنہاں دا ظاہر برباد ہے، پر دل تے او ہن جنہاں دا ظاہر جڑیا پیا ہے، پر دل اجڑیا۔ تے او ہن جنہاں دا ٻاہر ہی برباد ہے، تے اندر ہی برباد۔ ظاہر پر دنیا کفار مشرکین۔ ٻاہروں چا کھان کھان دو گڑ گڑ کھاساں جے بدعمل۔ اتے جنہاں دا ٻاہر اجڑیا تے اندر وسدا، بغداد دے امام حضرت محمد سئیں تے چھوٹے بھرا دے ناں احمد سئیں۔ تے تحریر تے طباعت جو بندگی نہ ہوئے، نہ ملے۔ تے جو کہ بغداد دی امامت تے لوکیں کوں بڑے بڑے احادیث دے نال سمجھو کہ سمجھاوے اور حق سمجھاوے۔ من ترک الصلاة متعمدا فقد کفر، جئیں ڄاݨ کے ہک نماز ضائع کر ݙتی ہے، کافر۔ لوکاں کن لوکاں دے کتھوں صدقے تے گھندی، بھرا تے چوکھا تے بندی نماز تے۔ او جو سانوں دے ہرائیاں روئیاں ضرور تے، اونکوں کھانے نہ سہ سڳیا، اماں کوں منت کیتی، اماں، ہکے کھیر دے پالو واسطے مہربانی کر میݙے بھرا کوں آکھ، جو میکوں جہان اچ پھکا نہ کرے تے میݙے تے کرم کرے۔ ارے احمد، تیݙا بھرا سارے جہان کوں پھکا چا کرے تے توں اونکوں دان لئی ودیں، میݙے کھیر دا تیکوں لحاظ نہیں ہوندا۔ اماں، تیݙے کھیر تے میں حق قبر کی نہیں ادا کر سڳدا۔ حکم، حکم ہے میݙا، ونڄ اکٹھے۔ میݙے تے دسیں، کعبے ݙیکھو، جینکوں آکھو میکوں نماز پڑھیسے۔ تے سارے بزرگ کوں پڑھے نے کہ ہی نہ دیر میکوں، اپݨی وعدہ گھنو میکوں، اپݨی زبان نال آکھے میں اینکوں نماز پڑھیساں۔ اماں، میں قسم آکھے تے چاواں، آکھے نہ نہ، قسم کوئی تماشا ہے؟ اماں، میں پڑھیساں، پڑھیساں۔ اچھا اماں، جے پڑھائے تاں میں پچھوں ویساں، ویساں، ویساں۔ اڳوں محمد سئیں، پچھوں او، جاڳے کھڑ یا قرار کوں آکھے میکوں سیوں گھنے تے ݙیساں۔ سڄݨ دا نماز پڑھݨ دی تے اے مرنا کی ہے۔ اور پھر نماز پڑھائے تاں میں وعدہ کر چکے تھا، تیں نہ پڑھائی تاں میری کم تاں کر۔ اپݨا کم کر کے۔ خیر، آج اماں دا کھلا پولا ہے جگر۔ کی اس نے حرکت آج اماں کو درست رد کر۔ من تے جیڑھے حضرت دے پچھوں کھڑ ڳیا اتے بسم اللہ پہلی رکوع دے اندر تشریف گھن ڳئے، رکوع کریندے ہوئے آپ قطب والے پاسے منہ کر سکن۔ جیڑھا لال کھڑا ہا، اوں شودے دی بس بس تھی، دل وچ کل بس کاوڑ، نیک وقت کاوڑ ݙاڈھی ہوندی ہے، فقیر ݙاڈھا۔ لیکن اس لوگ کرتی ہے۔ جو اے حرکتاں شروع کیتیاں، اے جیڑھا بس بس ہے، کوئی نہ کوئی کیتی کھڑے۔ کئی رکعت ہوتے، رکوع، تائی رکوع کھڑا، بھلا اے مغرب والے پاسے۔ تریجھی رکعت ہوتے، سر جھکا والے پاسے۔ چنڳے بھائی دا کاکا نکل ڳیا۔ کاوڑ ودی جو کھڑا تاں نماز دے وانگے تے۔ جیڑھے ویلے چوتھی دی نمبر آئی، سدھا امام کوں بوسہ مار کے منبر دے تے ہی منہ کر کے کنے کھاوݨ لڳے۔ اوکھا سوکھا سلام دی پنا، دنیا سے کی والے گھپ گھپ کے اٹھے دا تے کھلے دا تے تھی ڳیا۔ مردا بہو، میں جی پٹی رکھوائی جاواں۔ اماں دی خدمت ڳیا ہی کوں ایہا نیت ہس، اتاں ایکوں ہوں ویلے چھوڑ جو ہا، میرا سارا کھیل ختم تھی۔ آکھیا جی، ہیں کنوں قسم چوا کے پچھو، میں کھیل ختم کیتے یا انہیں کرم کیتے؟ میں کیویں؟ آکھیا جی، تساں قطب والے پاسے ڳئے ہاوے، برسیم دے اس کو سمجھو، بنجر ڳئے ہاوے راحت کرنے۔ میں سختی تے گھر مار کے پچھو امام کو۔ میرا ماتو چاہے نہ ماتو، ولو قسم مارے خدا، جے دیکھا میرا رب تاں ہر پاسے۔ خدا دی قسم، اکثریاں روہی دے رقبے ونڈݨ والے، مچھیں تے استرا، ݙاڑھی تے استرا، رات دی ساری پیریں بھر کھڑ کہیں علامہ اقبال والے قلندری وچ گزر ونڄے، سویرے دنیا مصلے تے ہنجوں دی برسات کیتے دل آباد ہو۔ جݙاں عشق فرید استاد تھیا، سب اماماں برباد تھیا، پر حضرت دل آباد تھیا، سو وجد کنوں لکھ حال کروں۔ سختی ٻدھا تے ماں کوں پچھوں ہی امام دے، یا برسیم ونڈا۔ میر لڑ ڳیا، میں اے ملک کوئی جا۔ تے جیڑھے ویلے ݙوجھی رکعت تے ڳیا ہا، جو عید آئی کھڑی ہے، تے تنخواہیں پنجیں مہینے دا رکیا کھڑے، تے کپڑے تے گھننے، قاضی کنوں تنخواہ، خزانچی کنوں گھنݨ ڳیا، ہمیں تیرا مرنا وہی تماشا ہو ڳیا۔ تے جیڑھے ویلے مشرق تے ڳیا ہا، تے جیڑھے مزارعے کنے جہاں دی خبر تھی ہوندی جو ویلور تھی ڳئی ہے، آرام نال ٹردی وی ہے، تے تیں ہݨ ٻڈھڑی کوں ہلاک نہ کرے، اوہا بچھیری رکھ لینی ڳیا ہا میں۔ جیڑھے تیں چارے ٹوٹے پیلے، پچھے میں اپݨی کماں دا کم۔ معلوم تھیندے جو اے اللہ دی مخلوق وکھری ہے، انہاں نال ساݙا مقابلہ نہیں، لیکن شریعت محمد مصطفیٰ دی نور نیا نور ہے۔ کوئی محبوب سبحانی ہے تے شریعت دا پابند، کوئی محبوب الٰہی ہے شریعت دا پابند، کوئی شاہ سلیمان ہے، کوئی فرید الزمان ہے، کوئی نازک جانان ہے، محکم پاک سلطان ہے، تے کوئی اجمیر دا مہمان ہے۔ معلوم تھیا ہر جا تے میرا آپ محمد حکمران۔ اے میرا نبی، انا ارسلناک، انا شد والے دا معنی، اے اقبال سئیں نے پچھا ہے کہ پہلے ہم مولانا مرحوم رحمت اللہ کنے، انا شد والے دا معنی تحقیق، بے شک، تے اڳوں نا جیڑھا کھڑے، اے جمع متکلم، بے شک اساں، الاوݨ والا جو اساں آکھے، او کون ہوندے؟ قرآن کہیں الائے؟ جبریل الائے؟ او تاں وکیل ہے، الاوݨ والا تاں رب جلیل ہے۔ جے وکیل ہے تے کم مک ونڄے ہا تاں مصطفیٰ اتھوں سدرہ المنتہیٰ چلا ونڄے ہا۔ الایا جلیل ہے، تے نا کنوں مراد وی رب جلیل۔ بے شک اساں ارسلناک، بھیڄے تہاکوں اساں۔ عرب جیہی فصیح بلیغ دنیا تے کلام ہوسے۔ فصاحت تے بلاغت عرب دے اتے ختم ہے یا ابن کثیر فصیح بلیغ کلام ہوسے؟ جی۔ ثعبان ابن وائل عرب دا ہک فصیح بلیغ ہے۔ کیا ناں ہے؟ ثعبان ابن وائل۔ سال تک جو الاوے ہا، پاݨی سال اچ بندہ کتی واری منگدے؟ ترے چار واری منگدا ہوسے۔ کوئی ٻال جیڑھا ہے اگر معاملے وچ او ہک کھیر کئی واری منگ گھندے، تے بیمار جیڑھا ہے او سال جو پاݨی منگ، زبانوں منگواوے ہا، جیڑھے لفظ نال اڄ آکھے سال تک او لفظ ول نہ دہرا۔ مگر قرآن دی فصاحت نال مقابلہ کر سڳیا۔ ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا، جیڑھا کجھ اساں اپݨے عبد تے رکھے، جے ایندے شک وچ ہو، فأتوا بسورة من مثلہ، ہک مثل سورت ایہو جیہی گھن آؤ۔ کئی سال فصحاء بلغاء عرب دے وقت ونڄایا، پر ہک لفظ وی بݨا نہ آیا۔ سبحان اللہ۔ کہ او ثعبان ابن وائل سال تک ہک لفظ ول نہ دہراوے، تے قادر تھی تے سیکنڈ نہیں گزریا کہ ول پہلے ہی اساں تے پچھوں ہی اساں۔ فرمایا دہراوݨ اوہو خلاف بلاغت ہے، جیندے راز نہ ہووے، تے جیندے دہراوے اچ راز ہے، او ٻولݨ والا بے نیاز ہے۔ کیا راز ہے؟ فرمایا بے شک اساں بھیڄے سے تہاکوں اساں، تہاݙے اڳوں وی اساں، تے پچھوں وی اساں، تے رب جیندا پہرے دار ہے، جیڑھا وچ وڑے توں بیمار تے او قادیانی نمک مردار ہے، اتے جیڑھا وچوں چاڑھے رتبے محمد دے، او گستاخ نمک مردار ہے۔ نہ تیݙے ݙتے ہوئے درجے کوں جو کوئی کھسکا سڳدے، نہ تیݙے رتبے کوں کوئی مٹا سڳدے۔ مٹ چکے، مٹتے ہیں، مٹ جائیں گے اعداء تیرے۔ نہ مٹا ہے، نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ کبھی چرچا تیرا۔ تے سارے گل تہاݙا بریلویو پیریں والے سارا ٹھیک ہے، پر جیڑھا اے نبی سئیں دے بشر ہووݨ دا انکار کریندو تے مثلیت دا انکار کریندو، تے قرآن دا چٹا انکار خدا پچھے۔ جیڑھے نبی پاک منبر تے کھڑ تے خود قرآن پڑھ کے آہدے، قل انما انا بشر مثلکم، آکھ اپݨی زبان نال کجھ نہیں، میں بشر ہاں تساں۔ نبی دے اعلان تے اعتبار کر دے۔ ول نور تے ول نور۔ او اللہ دا بندہ، جیکر ایہو کجھ تہاݙا مقصود ہے، تے ہی کنوں اکھواوݨا۔ او آپ اکھیندے، یا ایھا النبی، انا، اس آپ اعلان کریندے، جس آوݨ دا اعلان، قد جاءکم، اس آپ کرے جت اے ہو کہ تم نہ اپݨی زبان نال، انما انا بشر مثلکم۔ عارفین دے تاڑݨ دے صدقے۔ کاملین دے سنڄاݨݨ دے صدقے۔ کامل فرمیندے نا، فرمایا جو میں مثلکم، فرمایا جو نا، میں بشر تساں وانگوں ہاں۔ اے نہیں فرمایا جو تساں بشر میں وانگوں ہو، اے نہیں ہے۔ کہ اے کیا پچھی چنگا، او اساں وانگوں ہے تے اساں اوندے وانگوں کائنی۔ عارف باللہ فرمیندے، حسن۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اے رنگ جیڑھے رنگ دا، کھڑے دیس تاں لڳدے۔ حسن محبوب ازل وچ ہر ادا لڳدے وکھا۔ اے رنگ جیڑھے رنگ دا، کھڑے دیس تاں لڳدے مٹھا۔ تے جیڑھی ہوئی تہاݙا دعویٰ ہے، جیویں او اساں وانگوں ہے، اساں اوں وانگوں۔ ایمان نال آکھاں، صدیق آپاں کنوں چنڳا ہے؟ آپاں تاں خیر نہ کہیں دعویٰ کیتے تے نہ آپاں۔ ہݨ انہاں دوستیں کنوں صدیق چنڳا ہے یا گھٹ؟ فاروق، غنی، علی، حسن، حسین، طلحہ، زبیر، ابو عبدالرحمن، سارے انہاں کنوں۔ اساں تاں انہاں دے کتیں دے پیریں دی مٹی تک ہی نہیں تھی سڳدے۔ ایہو جیڑھے آدمی مثلکم والے دعوے تے خوش ہن، انہاں کنوں صدیق چنڳا ہے یا برابر ہے؟ ٻہہ کے مشورہ کیتے صحابہ کرام، جنہاں وچ صدیق وی ہے، فاروق وی ہے، غنی وی ہے، علی وی ہے، بہتر صحابہ سارے موجود ہن۔ فرمائے، ڳالھ اے ہے، مولا جو فرمائے، ولکم فی رسول اللہ اسوۃ حسنۃ، میرے پاک نبی دی ہر ادا ہے جیڑھی حسن دا مرکز ہے۔ نبی دی ہر ادا حسن، لمبے دا صحیح مرکز ہے یا کائنی؟ ہر ادا سوہݨی ہے نا۔ اے چھڑی ایہا ادا، او جوانا، اے سستی ادا جو نئی دے ڈھیر پیسے نہ خرچ تھئے تے تھوڑا خرچہ تھا، ایہا ادا سوہݨی ہے یا ہر ادا؟ اچھا، ہر ادا، جے ہر ادا سوہݨی ہے، عاشق نبی دے سنگوں تے سحور ویلے ݙکھیں کہہ کے کوں تنور بݨاؤں۔ تے جے افطار ہووے، چئوں پہریں دی بجائے چئوں ݙیہاڑے دا دمر ٹھڈائی دا۔ نہ وت کیویں کروں، اے ادا تاں سوہݨے مدنی دی اپناؤں، نہ سحور ہے، نہ افطار ہے۔ عمر 3.5 ہتھ رہے، غذا 3.5 ہتھ، 41 سیر، پاݨی وچ، جو وچ، گھیو، سمجھو، گوشت وچ، ہر شے وچ۔ 3 ہتھ وجہ 41 سیر کھاوے، نہ سحور ہے، نہ افطار ہے، نہ جہان دی کار ہے۔ ٹر پڑے تے بکھ لائی رکھے لے پر۔ تے مولوی کوں سݨدے ہی ہے، ترے یاد ہے، ݙوپہریاں والی نندر، ٻئی سحور والا ٹکر، ہاں، موٹی موٹی بکھی بکھی، وہی ودیا جیڑھا پیا، میں تاں چلدی ہاں، میݙا اڄ خاوند روزہ رکھیندے، ادھارے پیسے، میکوں مکھݨ ݙیو، میں چوپڑی چوپڑی لا ݙیواں۔ جی، اے سحور ہی ثواب ہے، ݙوپہر دی نندر ہی ثواب ہے، افطار ہی ثواب ہے، طالب علم دے استاد دور سی۔ اے ہی ثواب ہے، تے او ثواب ہی تاں کھٹے۔ حد کر کے ہک ٻئے نال ٻیٹھے۔ کہیں دے ترائے ݙینہہ گزرن، کہیں دے ڈھائی گزرن، جیڑھا ٹردے اکھیں کنوں سیارے۔ ݙٹھا مسجد دے اروار، دیوار تک نہیں لنگھ سڳدے۔ سرکار تہجد سݨ تشریف گھن آئی۔ ما بالکم، غلط حدیث نکلے، میں زبان کٹ ݙیواں۔ جیڑھی حدیث تے آکھ سکا دی، دل آکھݨے ہوندے وچ ثابت کراں۔ ما بالکم، اے کیا تھی ڳئے؟ صمنا کما صمت، جیڑھا تساں روزہ رکھدے، اوہو شروع کیتے سے، جلال آ ڳئے۔ فرمانے، ایکم مثلی۔ حدیث غلط نکلے، میرا سب کچھ بکوا۔ تے جے حدیث صحیح ہے، تے مصطفیٰ دے مقام کوں کوئی حیا پیا۔ میرا فرید پاک اردو دیوان وچ فرمیندے، جس دن سے تیرے کوچہ میں سویا ہوں خاک پر، یا رسول، جس دن تیرے کلچے نے سویا ہوں خاک پر، میرے لیے ہے عرش پہ بستر لگی ہوئی۔ جس دن سے تیرے کوچے میں سویا ہوں خاک پر، میرے لیے ہے عرش پہ بستر لگی ہوئی۔ تنہا فرید کو نہیں، روح الامین کو بھی ہے خاک تیرے پاؤں کی منہ پر لگی ہوئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تنہا فرید کو نہیں، روح الامین کو بھی ہے خاک تیرے پاؤں کی منہ پر لگی ہوئی۔ سبحان اللہ۔ کامل مرشد ذمہ وار۔ سبحان اللہ۔ چاندی دے کمرے والے۔ آج پہنچا ہوں اس سیم بر کے پاس، جس کا مقام رہتا ہے قلب و جگر کے پاس۔ اور اس چاندی دے بنگلے والے کنے پہنچ ڳیا، جیندا جھوکا میرے قلب تے جگر۔ ہک اوں کولوں پچھ، نحن اقرب الیہ من حبل الورید۔ اوئے میں شاہ رگ دے نیڑے آں۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ میں شاہ رگ دے نیڑے آں، میرا آپ محمد جند دے نیڑے۔ اور اپݨی ٻولی جند دے نیڑے تے شاہ رگ دے۔ ایہو ساکوں آوݨ تے پیو روکیا ہا علم ڳالھیں، جو جے کتے مشرک تھی تے نہ ویسو، یا کجھ نہ ملسے، تے ہݨ خدا وی نیڑے تے مصطفیٰ وی نیڑے، برابر تاں کیتی ٻیٹھا تے مشرک ٻئے ہوندن، او اللہ دا بندہ برابر کرو، توں چھرا مار تے پرے کرو۔ مولا اپݨے پاک ذات واسطے فرمائے، میں شاہ رگ دے نیڑے ہاں۔ کافر مسلم ہر ہک دے نیڑے ہاں، اس دا ہر ہر ویڑھے ہاں۔ میرا محمد کریم ہر ہک دے نیڑے نہیں، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ میرا نبی نیڑے ہے صاحب ایمان کوں، جو بھولے محمد دے دل جان کوں۔ او جیڑھا سب کجھ نبی تے بھلی نہیں سڳدا، نبی تے کوئی بڑا سݨیا حق ہے۔ لوکیں کوں ایک گھریلو دھوکا ݙیندن کہ نبی سائیں ہن تاں نور، لیکن تشریف پردے دے وچ آئے ہن، پردہ نور دھوکا ݙیوݨ آئے ہن۔ ایمان نال آکھاں، اساݙے انہیں لفظ آکھݨ نال تاں تساں کوں اتنی پہنچا نہیں۔ جیکر مولوی محمد قاسم دے فاکہۃ قصائد کاشیہ دے اندر چھپیا ہویا ہی، دیوبند مطبعے دا، اے نہیں جو بریلی آپ چھپوا کے تہمت لائی ہووے۔ او لکھدے، رہا جمال پہ تیرے، رہا جمال پہ تیرے حجاب بشریت۔ حجاب دا کیا معنی ہے؟ پردہ۔ جمال دا معنی سوہݨپ۔ جیڑھا سوہݨپ جیڑھا اللہ نے ہتھ نال تیار فرمایا ہا، جیکوں رنگ روغن رب آپ لایا ہا، تے اتے بشریت دا پردہ پوایا ہا۔ رہا جمال پہ تیرے حجاب بشریت، نہ جانا تجھ کو کسی نے بجز ستار۔ تیرے پردے پواوݨ والے دے بغیر ٻے سنیا کئی کائنی۔ جیویں جڑ کے اوویں کہیں تے صحیح کر کے ڄاتا ای۔ حضرت مولانا محمد یار گوہر رحمۃ اللہ علیہ فرماندے، او آکھے، میں شاہ مسجد لاہور ہوں۔ اس طالبان کے متعلق نماز پتھر تے نقش قدم موجود ہے، موجود ہے۔ سائیں، بہت سے بے بہا نعمتاں موجود ہیں، لیکن انہاں کا موقع ملا کہ اللہ علامہ اقبال زندہ باد، علامہ اقبال۔ میں کئی تخیل کراں، پر اٹھ کے آتا ہوں۔ سبق پڑھایا ہا، ہر کہیں کوں آپ کنوں چنڳا سمجھے، آپ کوں ہر کہیں کنوں جھکا سمجھے۔ لطف تاں میرے تصور دا مٹ ڳیا، جو ہووے علامہ تے حلیہ اے ہووے، تے میں اپݨی مونجھ کوں تے پریشانی کوں پی تے ایویں تھی ڳئے۔ ملے لڳ ڳئے۔ میں ملے لڳ ڳئے۔ اڄ میں حیا کنوں ایویں کر۔ خدا جو لکھا ہے۔ یہ خط بڑا، بڑا کیا۔ میں چپ کر کے لڳا۔ کہ علامہ اقبال میرے پاسے نال کھڑ کے ہک رکائی پئی۔ وہ دانائے صبح۔ او ذات جیڑھی رب دے ملݨ دے پل رستے دی سوہی۔ ہر نبی ہک رستہ گھنے، میرے محمد دے کول پل رستے۔ وہ دانائے صبح، فخر الرسل۔ سبحان اللہ۔ سارے دا فخر ہے۔ برکت اپݨے رسول معراج ملا، او عیسیٰ روح اللہ ہے۔ چھوٹے نکی دے بݨیندا ہا، اتے اللہ کوں شکل جیجھی چاہے بݨیندا ہا۔ ول جو پھوکا ݙیندا ہا، میرے عیسیٰ پھوکے نال واقع مردے جیویندا ہا۔ سارے مرد، سارا محمد جو مرد نیتی میں مل گیا ہے، وہ تو کچھ نہیں کر سکا۔ ٹھیک ہے، میں رسول جو امتی بنا کے۔ ہاں؟ او فخر، سارے دا فخر ایں ہووے جو کچھ نہ کر سکے، تے او جے خیرات کن قصیدہ بردہ جو بر شریف والے چھپوائے۔ وکلہم من رسول اللہ ملتمس، جتنے انبیاء ہن، احمد عربی دے بوہے دے گدا ہن، سارے بلند دے ایندے صدقے عطا ہن۔ اتنا گھن دے رسول میرے مدنی دے در کرو، فرمایا، رشفا غرفا من البحر او رشفا من الدیام۔ جیویں موسلادھار بارش کنوں ہک پھینگ ہوندی ہے، وہندے دریا کنوں ہک ٻک ہوندے، او ٻک والے دا اے دریا تے دریا دا اے۔ او دانائے سبل، فخر رسل، مولائے کل، جس نے غبار راہ کو بخشا فروغ وادی سینا۔ جیڑھے مولوی پہلی رباعی سݨی، مولا محمد یار رحمۃ اللہ کوں انہاں گناہگار اکھیں نال میں ݙٹھا ہا، آپ دی ہتھ جو ایویں پیر وچ نکلے ہا، تریجھی صف وچ ٻیٹھ کے کرایا۔ فرمانے، میری تاں ہک ہی پہلی رباعی دے نال ہنجھ موسلادھار بݨ ڳئی ہے۔ ول جو میں غیر ہتھی تے ݙٹھے نا، میری ہنجھ اٹھ پئی ویندی ہئی، اوندے ترلاں نے شیر بݨی ݙتا۔ شیر بݨ ڳئی پئی کھڑا، او وی پس ڳئی، پیر وی پس ڳئے، دھرتی وی سرسبز تھئی ڳئی ہنجھوں دے پاݨی۔ جیکوں یاد سلام۔ انہیں اکھیں نال نہ۔ نگاہ عشق و مستی میں، نگاہ عشق و مستی میں وہی اول، وہی آخر، وہی قرآن، وہی فرقان، وہی یاسین، وہی طٰہٰ۔ اور میں محمد یاد جاری رکھتے ہوئے۔ قدم قدم تے جیڑھے پناہ، ہوش سنبھل کے رکھ، کتھے پاسے۔ اے رنگ کائنات ہی لباس، اے دولت کتھے پاتے؟ ہک مصرعے جواب۔ از زمستانی ہوا میں، زمستانی ہوا میں پیش تھی شمشیر سی تیزی۔ لندن دا ملک وی ٹھڈا، کوہ دی لری وی ٹھڈی، تے اقبال دی جند ہوں مقام تے رہندے۔ زمستانی ہوا میں گرچہ تھی شمشیر سی تیزی، نہ چھوٹے مجھ سے لندن میں بھی آداب سحرخیزی۔ ٹھڈے ملک لندن دی لری توڑے تلوار میں چریندی ہئی، پر جند اقبال دی غسل دے بغیر تہجد نہ نبھیندی ہئی۔ عطار ہو، رومی ہو، رازی ہو، غزالی ہو، کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی۔ اسی صحابہ نہیں اٹھے، تساں جیڑھا نواں کٹ ماریے۔ تے رافضی دا ایݙو وٹھا کھڑے کلمہ، تہاݙا ایݙو وٹھا کھڑے، انہاں دے تہاکوں کیا فائدہ؟ قسم رب دی، جیڑھا صدیق کوں نعوذ باللہ کم و بیش آکھݨ والا ہے، سوا جہنم دے راہ۔ تے جیڑھا خاندان نبوت کوں کم و بیش الاوݨ والا ہے، سوا جہنم دے راہ۔ اہل بیت نال محبت ہے تے اولیاء دے صدر پچھوں، اصحاب نال محبت ہے، کوٹ دے بادشاہ دے صدر۔ کہیں دے اساں پوچھڑ پکڑݨ والے ہیں۔ یاد رکھو، مصطفیٰ کریم دی شان وچ جیڑھے کلمے عشاق ودھائن، تاں جو ادب والے تے بے ادبیں دے مسجد دا پتہ تاں لڳے، تے نشان دا تے اکھاں دا پتہ تاں لڳے۔ لیکن جیڑھے اگر ہک کلمہ ناحق ثابت تھیوے، گردن حاضر ہے۔ کیا حضور دی ذات مقدس شاہد کائنی؟ تے یا آکھݨ واسطے جے امداد اللہ آکھے او مسلمان ہے، اتے جیکر عاشق رسول اللہ آکھے اتے او مشرک ہے، اوکوں سݙو تاں اساں پچھوں حاضر ہوں، تے جے اوندے واسطے رعایت ہے تے ساݙے نال کیا بولدے؟ تے انہاں لوکیں جیڑھے لفظ آکھے ہوئے، او صریح انکار ہے اصحاب دی پاک خلافت دا۔ تے اصحاب دی خلافت مہر میرے محمد عربی دی۔ فرمانے، خیر القرون قرنی، پاک زمانہ، بے شبہ زمانہ، منہاج نبوت دا زمانہ قرنی۔ پہلا منڈھ قرنی دا قاف ہے، صدیق دا آخری۔ ݙوجھے نمبر تے قرنی دا مقام رے ہے، عمر دا ٹھیکہ۔ قرنی دے تریجھے نمبر تے نون ہے، عثمان دے ٹھیکہ۔ قرنی دے آخر چ یے ہے، علی دے آخر چ یے۔ جو نبی فرمائے، اجاں خدا خدا نہیں تھا۔ اور ذاتی آکھوں سب چھڑا تھے۔ قاضی کریم سئیں کدی مصطفیٰ کریم کوں عالم الغیب نہیں آکھیا۔ جیڑھا وحدت الوجود دا مقام ہے، او ٻیا مقام ہے۔ کوئی خدا دی قسم جیڑھے امداد اللہ کوں ثابت نہ کرو تاں مجرم ہاں۔ آپ فرمانے، پچھا ݙے امداد اللہ کنوں، اگر ولی کنے کوئی آوے، اوندی عزت کرے۔ عالم جی نبی دے گستاخ نال الاوݨ نہیں چاہندا، صدیق اکبر کوں غلط آکھݨ والے نال کھاوݨ نہیں چاہندا۔ آج میں کیا گھوم رہا، میں رکھیے ونڄے۔ آپ فرمائے میاں، اے حقوق دے ݙیکھݨ والے ایویں نہ کرن تے اے گھٹی ہے۔ او دوات دے ݙیکھݨ والے، او اوں نہ کرن تاں او مجرم، کتنا دوات دا ݙیکھا۔ اچھا، عرض کراں، دوات مثلاً نون والقلم وما یسطرون۔ نون کیا مسمائی؟ مسمائی دی جیڑھی سیاہی ہے، سارے نقوش جیڑھے چینی دی تھالی دے اتے لکھے سے، وچ ہن یا نہ؟ دسترخوان جو بݨائیے، میز لکڑ ہئی، لوہار بݨائیے، اتے لوہا ہا۔ خدا جیڑھا کائنات بݨائیے، کیا ہا؟ کیا ہا؟ کتھوں بݨائیے؟ اوندے کمیں وچ عقل جا نہیں سڳدا۔ اوندے بݨے ہوئے دے تے کوئی ہتھ۔ اے مسمائی سب نقوش ہن یا کوئی نہ؟ ہاں؟ جیڑھے وچ رلے تے حلوان کیتا انہاں تے صلی اللہ تعالیٰ انہاں۔ تے جیڑھے نے قلم اتھوں چایا اتے چینی دے برتن تھالی تے فرمایا، محمد، سلام لکھو تے حدیث میں، حالا سی لگی تے ضروری لکھا، خدا نہ کرے میرے ولی حکم، دیکھو، ترے مجھے تے پہلے، میں صلی اللہ علیہ وسلم۔ پورا کرو۔ اتے جے لکھے بولا شیطان، علیہ اللعنت نہ لکھو تے حدیث میں۔ تے ول ہی چینی کوں ول سمیٹ تے ول ہکیاں لکھا، آئے میں پھیر کے ݙکھا۔ کون ہے تے کون ہے؟ ممکنات وجود دا قائم کرݨ فرض ہے۔ فنا دے وچ او ڄاݨے تے اوندی آپݨی غرض ہے۔ لیکن یاد رکھیں، سرکار دو عالم دی ہر ادا سوہݨی، اساں پاک محبوب دی۔ میرے درس دے وچ کائنی کہیں لکھا شہنشاہ، میرے 5 سال ہسپتالیں والے، نہ رہیا کتب خانہ، نہ رہی مسجد، نہ رہیا نظام، نہ رہیا کجھ، نہ آوݨ ونڄݨ۔ ہݨ آن کے کریم دے کرم نال تے مخلصین دے دعائیں نال مسجد دا ٻہݨ نصیب۔ پئی آلا گھر صفا، ڈیرے صفا، سب کجھ صفا، جیویں مرضی تے اوہدی رضا، ماشاء اللہ۔ لیکن اس ویلے اپݨے درس وچ شعر ڄمائے۔ وݙے مولوی دی تنخواہی 5-5 مہینے رکھے۔ چھوٹے دا تنخواہی صرف رمضان شریف کوں۔ جی، لیکن خدا دے کرم نال جے جیندے ہاسے تے منبر تے کہیں چندے دا لکھ نعت ہا۔ ٹرے ہاسے تے خدا اے نعت ہا جو نعت خوان میرا کہیں کوں چپڑے ول میرا موقع۔ فیض دکان ہا تے ݙیہاڑے ݙاڈھا مقبول۔ میں ݙٹھو میں کھپ تے جا سن لڳ جا سن۔ بلوچ دا پتر نی تے اے ݙیہاڑے تاں ہور دا سدا ݙیوݨا میں ول تھی۔ میرے مصطفیٰ دے اولیاء نے کݙاہیں نہ منگے تے نہ کݙاہیں اے رنگ رکھے۔ اس بنا دے اتے میں اس وقت قطعاً صرف اتنی آکھیساں کہ حضور دے اے جتنی لفظ کامل صلوٰۃ و سلام دے، ہک کوں غلط سمجھو کہ یا محمد یا رسول اللہ تے مدنی ہجرت والے ݙیہاڑے جیڑھے ویلے کوٹھے تے بیجا کھڑے ہن اتے ݙیکھݨ والے کھڑے ہن تے ݙیکھݨ والے آکھے طلع البدر علینا۔ تک تک تے مار کے ونڄن تے سرکار اتوں روانہ ہن۔ تے بی بی دے منہ نکلے چندر چوݙی دا ابھرے۔ طلع البدر علینا من ثنیات الوداع، وجب الشکر علینا ما دعا للہ داع۔ جیں ویلے حضور گھٹے وچ پہنچن تفرق الخدم والغلمان فی اسواق المدینہ۔ چھوٹے بچے، نوکر، خادم، ݙنڈا پکڑ پکڑ اڳوں اڳوں آئی کھڑدے ہن۔ تے میرے بھڄدے ہن، یا محمد یا رسول اللہ، یا محمد یا رسول اللہ۔ میکوں حضرت صاحب عالم اپݨا مرید فیض محمد عنایت کیتا تے او خمیس دے طلباء دا تقریر شروع کیتا۔ پرلے ماڑے دے او بندے آکھیا، اساں تاں تیرے کنوں ݙردوں، قرآن پڑھیندیں، قرآن تے حدیث دا وعظ کریندیں، اساں تیرے نال ٻاہسوں، نعرہ تکبیر مریسوں، نعرہ رسالت مریسوں۔ ساݙے مارکات حافظ صاحب دا کھا کے ݙٹھے وے سئیں، او لباس شوق ہے، فیاض ہن، اچھا تساں نخرے کیتی ودو۔ میں کہا، مہر کے تپ دا پتہ 6 سال کی نکل ڳئی۔ سئیں نعرۂ رسالت سمجھسوں تاں ہک بات منی پوسی۔ جی، کہ اکھے او جیڑھے آکھے نا نعرۂ رسالت، اساں آکھسوں محمد رسول اللہ۔ کیا فرق ہے؟ میں کہا، ساݙے تاں کوئی فرق نہیں۔ لیکن پہلا راز ہے تاں ݙسو۔ راز ہے کہ جے تساں آکھے یا رسول اللہ، تے رسول جی 300 کتنی؟ انبیاء دا شمار خدا دے سوا کوئی نہیں ڄاݨدا۔ اتے رسول جیڑھے 323 یا 313، سارے اپݨے پتروں نکل کے پہلے تھی کھڑے۔ پتہ ہے کہ رسول کوں سݙے۔ تے جیڑھے مزاری کنوں نکے لے لو، پھر لے یا مرد نکے گل۔ جنہاں کوں ہندے در دی خیرات ملی ہے، انہاں کوں تاں نکے کھڑے تے غیر اتھے کھڑے جو کہیں کوں سݙے نے۔ اے ہوں کوں سݙے نے، جیندے واسطے الست وچ جناب جے تئیں اقرار کرایا نہ ہا، کہیں کوں پتہ نبوت دا نصیب وچ آیا نہ ہا۔ سبحان اللہ۔ امت کوں بے شک پڑھاوݨ کوں آدم، لا الہ الا اللہ، آدم صفی اللہ، پر تیݙا کلمہ ایہو راہسی، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ سرکار رحمت للعالمین کائنی؟ جی، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ایک وقت ملتان پڑھدے ہاسے تے مر ڳیا تھا، نبی کریم دا جا پچھاوا نہ ہووے، تو شاید پچھاوا نہ ہووے۔ ترمذی شریف دے لفظ، لم یر لہ ظل لا فی شمس ولا فی قمر۔ نہ ݙٹھا ڳیا، ہک لکڑی ہزار سال دی سمے دے، نہ ݙٹھا ڳیا پچھاوا مدنی دا، نہ سجھ وچ نہ چندر۔ سبحان اللہ۔ اگر نہ جو لگے، کچھ اے نہ ہونا چاہیے۔ ایسے جو ٹھیک ہے کہ بڑا سی کرے، چلے، چلے، حضور دے پاس جھولا کھڑا۔ قاضی سئیں اپݨے ماتحت فرمایا کہ بی بی عائشہ کو حجرے وچ ہن، جھول تسلیم کیتے قبضہ آیا، چھڈ ݙتی۔ بی بی عائشہ دے حجرے حضور دے اندر لوگوں کی دیکھ کے مسکرا اٹھے، دنداں دی چمک کنوں پھل لگ ڳئی۔ پھل لگ ڳئی۔ حدیث دا حق کیا؟ حق کے تسلیم کر۔ حضرت امام احمد ربانی محدث ثانی نے فرمایا، مغلوب ہی نہ ہوئے، غالب نہ ہوئے، نبی کریم کی ذات پاک، یہ کیا جے مہمان نور ہا، تاں مہربان وی نور ہا، چھڑا نور نہ ہا، منور ہا۔ اللہ سئیں کوں نور آکھݨ کفر ہے، او ہے منور، نور بݨاوݨ والا۔ تے مصطفیٰ دا آخری کلمہ ہے، سراجا منیرا، مصطفیٰ خدا دا غیث ہے۔ مصطفیٰ کیا ہے؟ اللہ دا غیث ہے۔ کیڑھا غیث؟ جیڑھا کئی غیث نورانی بݨاوݨ والا، ہر جا تے نور کھنڈاوݨ والا۔ اللہ کی محبت الہی ہے، نہ سجھ سݙیوس، نہ تارا سݙیوس، نہ چندر سݙیوس، نہ اللہ دے بندے، اساں سکھاؤں جو دین ساݙے تے سال۔ حکیم ہو، قدیم ہو، خبیر ہو، بصیر ہو، سمیع ہو، علیٰ کل شیء قدیر ہو، سارا خزانہ ہو جا، تے سکھاؤں اساں کہ ایں نہ سچ، ایں نہ سچ، ہو جاتا جو، تے اے نہ سمجھ جو مصطفیٰ دا جڑا غیث ہے، تے کول والا ہے۔ جڑا لفظ سچ، سچ دئی، او ہا تے ٹھیک دئی۔ ایندے بغیر کیا نہ سکدا ہا۔ چندر جݙݨ دا پئے، ہک بݨے کیا بݨ سڳدے؟ سجھ جݙݨ دا پئے، ہکو بݨے۔ کیا بات ہے۔ والشمس تجری لمستقر لها، چندر سجھ اپݨے منزلیں دے عروج وچ سفر کریندے۔ والقمر قدرناه منازل، اتے ایندیاں اپݨیاں منزلاں ہن تے اپݨے رستے ہن۔ جݙاں جو ہک ٻئے دی ڳول اچ ہن، جیڑھے ݙیہاڑے انہیں دا ٹکرا ہوسے، اے جو قیامت دا سجھ برملا ہوسے۔ او اپݨی منزلیں تے پابند ہن۔ تے کیف جیڑھا مالک دی حکمت تے اوندی سمجھو کہ راز دا تعلق ہووے، جو کیف کوں تیں اپݨی اتلی چھت تے جتھ کوئی نہ پڄے، اتھائیں نیواں، او قادر نے سڳدے یا نہیں؟ او غیر کر سڳدے نہیں۔ تے قادر دا ارادہ تھیوے جو اپݨی مکدی او تہہ خانے تلوں جیڑھا ہے، جیڑھا ہے اوندا جیڑھا کہیں حد نہ کوئی بندہ ہے۔ تے کیا ہے اوندی حکمت جو اونکوں تلویں تہہ خانے سجھ کوں سجھ کریندے، چندر کوں نیندے، بے وقتی قیامت قائم کریندے، جیویں اوندے وعدے پورے ہتھ نہیں کوئی۔ تے او تھلے دے نے سڳدے نہیں سڳدا۔ حضور صاحب دی حکمت دا تقاضا ہی اے ہے، اے سراج ہے، جتھ چاہے ساری دنیا ایندے نور دی محتاج ہے۔ تے جیڑھا کجھ ایندا راج ہے، توایا سر تے ہوں ازلی ابدی تاج۔ کہ خدا دی عالم الغیب سمجھ لو، نبی کوئی برابر، استغفر اللہ، بے خبر تے بے علم جو کرے، اودا ٹھیکیدار ہے نہیں۔ قاضی سائیں جݙاں خطبہ پڑھیا، فرمائے، مطلعا علی الغیوب، میرا نبی غیب دی اطلاع پاوݨ والا ہے۔ او اطلاع بھجواوݨ والے، اے رب کولوں خبراں گھن جڳ کوں سݨا۔ سبحان اللہ۔ میرے نال کر کے تاں ہوئی کہ کیوں سائیں؟ اے ہک مچھی کلا پروار دی مصطفیٰ دا چنگے ہوئے کوں رحمت دی شکل ݙکھاوے، بے قرار کوں قرار آوے، بیماریں کوں شفا دی بہار آوے، جنہاں کوں آخری وقت چھیکڑی گھڑی نبی دا دیدار تھیندے، او ہر غم کنوں بیزار تھیندے۔ شاہ ولی اللہ محدث دہلوی، جیڑھا انہاں دے محدثین وچوں اعلیٰ مقام دا محدث ہے۔ آپ دی کتاب ہے انفاس العارفین۔ امتحان جیڑھا میں پہلا قاضی سئیں دی بارگاہ کیتا، انعام وچ کتاب مخصوص ہے، او فقیر انعام دی ہوئی ہے۔ اوندے وچ آپ دی لکھے اپݨے ابے سئیں دی بیماری دا تے علاج دا۔ یا مجھے پاݨی سادہ میری کو پلا لے، تے تہاݙی مہربانی ہے کہ اتنی دیر تک میں پاݨی پیو نہیں۔ تے ہر کوئی سارے کے گھروں کو روک لوگا۔ اڄ والے کو سارے جنات ہے، تے حضور جنات ہے، یہ کرو کرو ہوندے، کوئی مہربانی، آرام آرام نال چاہو۔ آپ اپݨے ابے کریم دا واقعہ لکھے، انفاس العارفین چھپی ہوئی امت دے نہ ہوئے۔ فرمایا، ابا میرا بیمار ہا۔ تے میرے تے انہاں دا حکم ہا جو حدیث پڑھݨ والے مسافریں دی حدیث دا ناغہ نہ کریں، توں انہاں دے پڑھاوݨ وچ مصروف رہیں۔ پردیسی دا ہک سبق چک ڳیا تے اوندی حیاتی دا سارا قصہ۔ میں جیڑھے ویلے اوݙے ونڄاں تے آپ دی میکوں بے چینی لڳی، پریشان کر۔ ول ول ابے دی خبر گھن کے آواں، ول تڑکا ݙیویں، ول حدیث دے وچ ول ڳولا کیتا آواں۔ میں ہک واری بے تاب تھی کے آیوں تے آواں تاں ابا زار قطار روندے۔ میݙا کی حال کرے؟ تیرا دا چکر، اچھا، ابے سئیں دا گریے دا آواز سݨ کے میں کھڑا۔ آکھݨ میرے پتر کیوں روئے؟ میری بلا شادی کرنے دے یاد داری کہ وقت زیادہ نے تو ہم خنداں بودند کیوں گریاں۔ ایں چنا دی کہ وقت مردے نے تو ہم گریہ باشند تو خنداں۔ ساݙی آدھے ڄایا ہاویں، مامے انج تے مسکدے ہن، نانے انج تے مسکدے ہن، چاچے انج تے مسکدے ہن، سوت توں راہویں سارے ویڑھے وچ مسکان ہاں، تیکوں ماہی تے ونڄ کھڑیندا دکان۔ او کھلدے بس نہ پئے کریندے ہن، توں روندے بس نہ پیا کریندا ہاویں۔ ایجھی حیاتی نبھاویں، جیڑھا ماہی دے ونڄ کے رخصتی کر روانگی پائی، ہما گریاں باشند کوں خنداں۔ سارے ویڑھے وچ رووݨ دا گجکار ہووے، تیݙے لبیں وچ ماہی ملݨ دا مسکار ہووے۔ ہݨ میرا عباس، ہݨ اے شانیں والا، تے اے وقت میری روانگی دا، تے اے حال ہے۔ آپ فرمائے، میرا بچہ، میں جیکر دنیا کنوں نکھڑݨ کیتے رنا ہوواں، تے جیویں آکھیں میݙے رووݨ دا وجہ کوئی کیا ہے؟ قبلہ، میکوں کیا پتہ؟ آپ فرمائے، جیڑھے ویلے میکوں روانگی نیڑے نظر آئی ہے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد۔ جیڑھا روانگی نیڑے آئی ہے، میݙی چیخ نکل ڳئی ہے۔ روز ازل دا، ذوق مٹھل دا، ڳل محبت پیچ پیوم، برکت منوں عذر نہ ہا، افسوس جو کیچ نہ ݙے۔ لیکن مرݨ کوں انکار کائنی۔ جیڑھے مرݨ تیݙا رخ نہ نظرے، او مرݨ کہیں کار کائنی۔ جیڑھا میݙی ایہا چیخ ظاہر تھئی ہے، سرکار۔ میݙی مسکار تھئی ہے، بے پردہ نبی کریم دی ظاہر سرکار تھئی۔ سبحان اللہ۔ میں رڄ رڄ کے نبی دے دیدار دی لذت اٹھائی ہے کہ جیڑھے آقا روانگی تھن، میکوں اولاد یاد آئی۔ قسم رب دی، کامل کوں قبریں دی اولاد نہیں۔ یاد رکھنا۔ سورہ یاسین شریف، ترجمہ احمد رضا خان بریلوی دا جامعی، جیندے اوہ ہک لکھے نجم الدین مراد آبادی دی تفسیر ہے، او کجھ مختصر ہے، او ہی نور العلامی ہے، اوندے وچ لکھے تاں میں ذمہ وار ہاں۔ اتے ٻی مفتی احمد یار خان بدایونی، جیڑھا نعیم الدین سئیں دا شاگرد تے مرید ہے، تے او دی تفسیر فرمائے جیڑھے ویلے وجاء رجل من أقصى المدينة يسعى۔ انطاکیہ دی وستی دا ذکر ہے، أو كالذي مر على فعذبناهما بثالث، اے کوں پہلے ہے۔ ہاں۔ پہلے حضرت عیسیٰ روح اللہ دے ترے خلیفے، ݙو خلیفے پہنچے، ہک دا ناں صادق، ٻئے دا ناں صدوق جی، اتے انہاں آ تے وحدانیت کبریا دا اعلان کرایا تے بادشاہ انہاں کوں شک ہے۔ فعذبناهما بثالث، اساں تقویت بخشی انہاں ݙو دی، ولا تریجھے دے نال، تے او یوشع ہے، او تشریف گھن آیا، تے او آکھیا، حضرت، اے سݨے سے کوئی جیڑھے تہاݙے سچے خداویں کوں جھوٹے آکھ آکھ تے، او اتھائیں آ کر تے لوکیں کوں ہک ایجھا خدا ݙسیندن، نہ کن نال سݨیجے، نہ اکھ نال ݙٹھیجے، نہ زبان نال چکھیجے، نہ ہتھ نال سمجھیجے۔ اتے او تساں کیا کیتے؟ اتے انہاں کوں اساں جیل وچ بھیج ݙتے۔ او آکھیا، واہ کیتے وے، غلط کیتے وے۔ او جیل وچ کئی کلمے والے اپݨے اپݨے دین والے بݨائی کھڑے، ونڄن تے گدار مکوائی کھڑے۔ تے میں کیا کروں؟ او آکھیا، انہاں کوں اتھائیں سݙو، اتے انہاں دے نال اساں ڳالھ ختم کروں۔ انہاں کوں جھوٹا کروں، اتھائیں انہاں کوں ݙو چیر کر سٹ تے ول چاسے تے مت پاوے جو ایویں کہیں دے بݨے بݨے خداویں دا مقابلہ۔ جیلے سݙی ڳئے، ہݨ جوان کرتا دا اپݨا۔ لیکن یہ جیڑھا ساݙے نال ادھر ثابت ہے، یہ بھی گل ہے کہ سبق ہے۔ جی، آکھیا تساں کیوں نہیں آن کر کے لوڑ مچا ݙتے؟ تہاݙا خدا کون ہے؟ آکھیا ساݙا خدا او ہے جیڑھا بݨیندے، جیڑھا راکھی ݙیندے۔ آکھیا جیکر اساں مردہ اتھائیں گھن آؤ، اتے سوا سنگت والا خدا، تساں کر سڳدو کجھ؟ آکھیا، اساں تاں صرف اوندے حکم دی تعمیل کریسوں، کریندا او ہے، پیغام اساݙا ہے۔ آکھیا، تے ولا تساں وی ہݨ کوشش کرو۔ آکھیا، ہک چھوکرا سمجھو کہ فلاݨی قوم دا، سمجھو مر ڳئے، اتے اساں اوکوں بالکل زخمی تھیوݨ کا، لہذا اوکوں تباہ تے اے تساں اٹھا سڳدو ہو، ساݙی کیا طاقت ہے؟ ساݙی کیا طاقت ہے؟ طاقت ہوندی ہے جی حکم دی تعمیل کرے۔ جے ویلے انہاں کرم کر کے عیسیٰ روح اللہ دا کلمہ پھونک کے پھوکا پایا، تو سب کجھ جوڑ بݨ ڳئے۔ ݙیکھݨ والے حیران۔ جاء رجل من أقصى المدينة يسعى، حبیب نجار، درکھاݨ حبیب آ ڳیا تے آکھݨ لڳا، یار ڳالھ سݨو، میں اپݨے ٻچے بیمار پتر کوں ہتھ پھرا تے شفا یاب کرائے، میں تے کلمہ پڑھدا۔ انہاں آکھیا، توں ساݙی اجازت کیوں نہیں ݙتی؟ اوں آکھیا، ہر شے وچ تہاݙی اجازت دی لوڑ ہے۔ ایمان دے سودے وچ کہیں امیر کبیر، کہیں چیئرمین، کہیں مؤثر دی ضرورت نہیں۔ ایمان ہے جیڑھا، او اپݨے دل دا سودا ہے۔ میں آکھیا، ایکوں چیر چھوڑو۔ انہاں دے سر تے چڑھے مار کے چرئی دا حکم چلایا۔ تے سارا کجھ اڳوں جیڑھا کجھ ملیا، سارا نظر آیا۔ ہر تھاں تے يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين۔ مولا میرے اتے منت لا، اتے جیڑھے ایں منزل کوں پہنچے تھن، ہاں، جیڑھے جیڑھے کچے ہن پچھلے، انہاں کوں میری ایہا منزل دا ݙکھا۔ آ فرمائے نے، اور ݙکھا منݨ ٻئی شے، ݙیکھ کے منݨ ٻئی شے۔ معلوم تھیا کہ جیڑھے ویلے کچے یاد آندن، سئیں دل چاہندے جیڑھی نعمت میکوں ملی ہے، اوہا کچیاں کوں وی نصیب تھی پئے۔ جے نہ حضور دے تے میݙی کوک نکتی ہے، سرکار ویندے ہوئے تشریف گھن آئے۔ فرمایا کیوں روندے؟ کہ رب میں سرفراز تھیواں تے میرے ٻچے تیرے کرم کنوں محروم رہن۔ سرکار اپݨے سینے پاک دا ہک وال مبارک، میرے خیال ہے ریش پاک دا، تنخواہ فلال دے وچ، بہرحال پاک مقام تے حضور دے ہک وال مبارک چا تے حضور فرمائے نے، ولی اللہ، تیرے سراݨے دے وچ میں لکائی ویندا ہاں، ٻچہ، اے میرا رووݨ موت دی وجہ کنوں نہیں، اے خوشی دے مقام کنوں رووݨ ہے۔ تساں ݙیکھو، میں جیڑھے ویلے او وال مقدس کوں چایا، سرہاݨے پاک چوں سامݨے میرے مقدر وچ آیا، نشانی اوندی اڄ تک فرمائے نے موجود ہے۔ جیڑھے ویلے درود پڑھو، او وال ظاہر ظہور ہوندے، درود مکاؤ، ولا اوہی کردے۔ جیڑھے ویلے اے مغلیہ خاندان دے جھنڈے تے مسالے دی انتہا تھئی ہے، چنگے چنگے او وال مبارک اڄاں روضہ شریف دے اندر موجود ہے۔ انہاں گناہگار نال ہی گناہگار بھی لکھے، اللہ خدا کہیں دی نسبت کرے۔ معلوم تھیا جیڑھے وال زندہ ہن، او آمنہ دے لال زندہ ہن، او نبی لجپال زندہ ہن۔ جی۔ بچے تھیندے واسطے غزالی زمان ہو گئے، تے پھر وݙی جواب انہاں کوں ہر گولا ملے کہ مصطفیٰ کریم دی ذات گرامی دے اولیاء کرام دا شان بھی حق اور انبیاء کرام دا شان بھی حق، تے سارا شان ݙیوݨ والا ہی ہے، بخشݨ والا ہی ہے، بݨاوݨ والا ہی ہے۔ اتے اے ڳالھ ہے کہ تساں جو آکھو، میں غوث الاعظم محبوب سبحانی 12 سالیں دا ٻیڑا تار چھوڑیا ہا۔ او ٻیڑے دے اندر جیڑھے ویلے تر ڳئے، بچ ڳئے، تے 12 سالیں دے ٻیڑے دے ترݨ والے وچوں قرآن دا قانون ہے، منها خلقناکم، مٹی وچوں پیدا کیتے اساں تہاکوں۔ ساری کائنات مٹی سے پیدا ہویا تھا۔ وفيها نعيدكم، ولا ایندے وچ تہاکوں داخل کرے۔ جتھوں آئے ہو، اتھائیں ویسوں۔ إنا لله وإنا إليه راجعون۔ واپس اتھائیں ونڄے جو آئے۔ ومنها نخرجكم تارة أخرى۔ ایں مٹی وچوں کڈھیسوں تہاکوں ول ٻئے پھیری، تے ول جݙاں کڈھیسوں، مرݨ نہ ݙیسوں۔ کہ جے 12 سالیں والے مر کے زندہ تھئن، تے ٻیا سائیں تہاکوں بخشے، او ٻڈھڑی گھن آؤ، تے بھاویں گھوٹ کنوار، تے بھاویں او نغارچی گھن آؤ، جیندے نال آپ نہیں کریندے۔ اساں جیہے کوں تاں ہاں من تھیوے۔ جیڑھا ڈھیر تھئے شہر کوں گزریا، کہ عجب أنى يحيي هذه الله بعد موتها۔ رب ڈھیر تھئے شہر دے مکے نٹھے کروڑے کوں توں کیویں ول جیویسیں؟ فأماته الله مائة عام۔ رب جو آرڈر فرمایا، او پچھݨ والے کوں پکا 100 سال تک گھمایا۔ یعنی گزری موت ہے، کوئی موت نہیں ہے۔ یعنی موت ہے، حضور فرمائے، الحمدلله الذي أحياني بعد ما أماتني وإليه النشور۔ سب کیوں ہوگا؟ جنت ول زندگی کے بعد، کہ آخری قال بل لبثت مائة عام۔ رب آکھیا، بلکہ توں لڳسی 100 سال۔ حق آکھے اللہ سائیں۔ سچ، اے 100 سال دے بعد شام کیا پتہ ہے، ملا جی کری۔ انظر إلى طعامك وشرابك لم يتسنه۔ اپݨا کھاݨا وی ݙیکھ، اپݨا پیݨا وی ݙیکھ۔ کھاݨا پیݨا آپ گھر کنوں زیادہ چاہیے کیا ہے؟ روٹی جو کھولی ہئی تاں اگر شام کوں کجھ نہ کجھ کہیں حال وچ نرم تاں ہوندی ہے، گرمی ہوندی تاں نرم تاں ہوندی ہے، اتے جیڑھی رات گزارݨی ہے۔ حضور مہر شاہ ڈولی فرمیندن، مدت گزری جو حضور شاہ سلیمان فرمیندن، مدت گزری، مدت گزری کہ مہر شاہ سلیمان گھر کے کھاولا گل تے پیر دا گھر کے کھاولا یاد ہاں، کر گوٹھا۔ کون ویدا کھادا ٹکر، سیالے ونڄ ورتاواں ہا، تے سیالے دا لنگر کھا، گولڑے کھاواں ہا۔ جڳ وچ او نشہ پیر عشق دا چڑھا، اڄ پھکا رکھدا۔ ہک موقع دی ہوئی، میکوں پتہ نہیں کتھوں کوئی شے لڳی، جو کمزور تھی ڳئی اتے رستے وچ ابھی کھڑی ہوئے تنور کریندی اتے چھبڑا روٹی دا۔ تے میں آکھیا، اماں، میں بڑی دوروں پندھ کر کے آیاں اتے میکوں مہربانی کر کے اے ہک روٹی تازی۔ اے سوچا، کھل دی وجہ توں بکھے ملک ڳئے۔ ایمان بھی تے میں اٹھ چیزی کر کے اماں، ہک روٹی دا بھی کام۔ میں نہ کرو۔ ݙیکھو، سارا تنور مکایا، چھبڑے وچ پور تے ونڄ کے اپݨے اندر لکایا، اتے کٹوتے وچ پاݨی پایا، اتے ٹکر وچ پتہ نہیں کتنی سالیں دا رکھ کے اڳوں ملیا تے فرمایا، کھا میرا ٻچہ، کوئی ٹکرے کیتا۔ میں جو امیر کیتی، میکوں تاں وعلیکم السلام نہ کیتی۔ میں سوچا کہ جیڑھے میرے کم والے دے ٹکر ہوندے، تے انہاں دی خیانت، او میرے واسطے جائز نہ ونڄاں پیر کنے کھاواں پرایا ٹکر۔ چلو، گھنٹہ کھن ݙیکھوں، پر گھنٹے دے بعد جو میں زور اندر دا ݙتا، او وعلیکم السلام۔ میں آکھیا، اماں، ڳالھ سݨے، ݙو آنے میں ایویں قدرتی ݙیکھو کھڑے تھئے، ݙو آنے گھن تے ادھا تازہ ݙے۔ مستری دے آکھے، پندھ سیالے دا کرے گی۔ پندھ سیالے دا کرے گی، ٹکر تازے ڳلے گی۔ میری دھاڑ نکلی، میں کنوں جو کوتاہی تھئی ہے، ہی لباس نکلے۔ عمر الدین دے لاڑے والے اتھائیں رات رحمت دا امتحان خرید ڳیا، تے انعام دا تاج خرید ڳیا۔ اڄ ہوں جلسہ سیال شریف دے پاسے تھی ونڄا، پوری ݙیہاڑی ساوک ساوک انتظار۔ معلوم ہوندے جیڑھے امتحان بھڳتی ویندے، اے کیڑھا ہا؟ سمجھو امتحان، سمجھو کہ اے ولایت دا، نبوت دا۔ جیڑھے ویلے میری روٹی تازی نظری، فرمائے، وانظر الی حمارک، اپݨی گݙا پاک جے تے تہاݙا سامان لݙیا ہویا، اونکوں تاں ݙیکھو۔ مارکا سمجھائی نہ کھڑی، تسی برسیم تے ڳئی ہوسو۔ برسیم تے چنگا گلا جی۔ برسیم تے نہیں۔ آپ فرمانے، یہ جڑا تیری خاک دی ہے، یا تیری گݙا ہے۔ میں رب العالمین دی پاک ذات دی ݙتی ہوئی اپݨی شان دے معجزے کرامت نال، معجزے نال آیا تے اوندی آواز اٹھائی۔ جیڑھے ویلے آپ فرمایا، اٹھی کھڑی۔ فرمایا، او 100 سال دے ستے ہوئے کوں جگایا، تے ٻیا کوئی نہ، صرف اوہا جیڑھی پلنگ بھری رکھی ہے، اوہا توں ہے۔ معلوم تھیا کہ جیڑھی جیواوݨ دے بعد موت نہیں آوݨی، او اوہا مارا جیواوݨ ہے، جو مراوݨ والا اسرافیل ہوسے۔ جیندی ذات وچ خود جند کڈھݨ والا عزرائیل ہوسے۔ اسرافیل پھوکا پھوک کے رب العالمین قبول فرماوے۔ اور بقایا یہ کر دی۔ یاسین، یاسین، ماشاءاللہ۔